الرحمن الرحيم والتين والزيتون وطور سنين وحاز البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلى الذين آمنوا وأملوا وَمِلُوا سَلِهَاتِ فَلَهُ أَجْرٌ غَيْرُ مَمْنُونَ فَمَا يُكَذِّبُكَ بَعْدُ بِالدِّينِ أَلَيْسَ اللَّهُ بِأَحْكَمِ الْحَاكِمِينَ صدق الله العلي العظيم محمد واهل بيت محمد صلوات اب میں ننی ذاکر میر ابا سے درخواست کرتا ہوں کہ وہ آ کے پشتوں میں نو حسن میر ابا ورور حسین پکالی ورور حسین پکالی نن مسافر زینب راغلا ورور حسین پکالی نن مسافر زینب راغلا دی غمو ویالی نن مسافر زینب راغلا حسین حسین دا سور کوینا کربلا زما کا دلر زوینا ڈیرا جاڑی دالی نن مسافر زینب راغلا ڈیرا جاڑی دالی نن مسافر زینب راغلا ستڑی ستمانا زدا زدا دے ستڑی ستمانا زدا زدا دے دبرور پکالی قربل منا دے دے پزڑ دغالی نن مسافر زینب راغلا ورور حسین پکالی نن مسافر زینب راغلا آواز یہ واکا برادر جانا آواز یہ واکا برادر جانا خواہر دراغلا شاملا زندانا خواہر دراغلا شاملا زندانا دے ملیا تڑالی نن مسافر زینب راغلا دے ملیا تڑالی نن مسافر زینب راغلا شامپا بازارو وگر زیدالم شامپا بازارو وگر زیدالم قضو پہ غور باز اسی زوالم قضو پہ غور باز اسی زوالم
قلم لاستړالي نن مسافر زینب راغلا تاوی نزی کے زکا جوے کے تاوی نزی کے زکا جوے کے ماتم موا کا چولے چولے کے ماتم موا کا چولے چولے کے تلم کلی پکالی نن مسافر زینب راغلا گرانا وری راما پاتے تنہا شوا گرانا وری راما پاتے تنہا شوا پابن لسونو سکی نمڑا شوا پابن لسونو سکی نمڑا شوا شام کے ما پرخالی نن مسافر زینب راغلا شام کے ما پرخالی نن مسافر زینب راغلا واجی دا جاڑا ورزا جڑا دے واجی دا جاڑا ورزا جڑا دے شام نار غالی لٹکا فلا دے شام نار غالی لٹکا فلا دے ڈیرا ترسی دالی نن مسافر زینب راغلا ورور حسین پکالی نن مسافر زینب راغلا یا حسین بر اہل بیت محمد صلوات اب میں اردو سوز و سلام کے لیے حسنین ملک سے درخواست کرتا ہوں کہ وہ آ کے اردو سوز و سلام پیش کرے حسنین ملک محمد و آل محمد صلوات وہ حسین تھا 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 وہ نبی کی آنکھ کا نور تھا وہ علی کے دل کا سرور تھا وہ جو لخت بنتے حضور تھا وہ جو قلب شعلائے طور تھا وہ حسین تھا یہ معاملہ بھی عجیب تھا وہ امیر ہو کے غریب تھا یہ معاملہ بھی عجیب تھا وہ امیر ہو کے غریب تھا یہ محبتوں کا نصیب تھا وہ سبھی کے دل کے قریب تھا وہ حسین تھا ہوا قتل بر میں جو بے سبب جو تھا تین رو اس کا تیش نہ لب گلا جس کا کاٹ کے بے ادب گئے گھر جلانے ہوا غضب وہ حسین تھا جو لہو میں اپنے نہا گیا
جو جوان کی لاش اٹھا گیا جو لحد پسر کی بنا گیا جو سب اپنے لال لٹا گیا وہ حسین تھا جو سکینہ روتی تھی دل بدل کوئی پوچھتا تھا پتا اگر بتا کون تھا وہ تیرا پدر تو تڑپ کے کہتی تھی نوح گل وہ حسین تھا وہ حسین تھا وہ حسین تھا وہ حسین تھا یہ پکاری زینب خستہ تر ہوئی بائیوں سے جدا بہن میرا دو پہر میں لٹا چمل وہ پڑا ہے خاک پہ بے کفن وہ حسین تھا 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 بر اہل بیت محمد صلوات. اب میں محمد کمیل سے درخواست کرتا ہوں کہ وہ کی اردو مسیح پیش کرے. محمد کمیل صلوات. کن بے کے ساتھ نیر پہ پیاسا حسین تھا کون بے کے ساتھ نہر پہ کون بے کے ساتھ نہر پہ پیاسا حسین تھا بالا شعور و عقل سے پانی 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 تھا ماں کے مہر میں لیکن یہ انقلاب پانی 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 تھا کے مہر میں لیکن یہ انقلاب کون بے کے ساتھ نہر پہ کون بے کے ساتھ نہر پہ پیاسا حسین تھا بالا شعور و عقل سے جس نے یزیدیت کے پرخچے اڑا دیے وہ وقت کا مدبر وہ وقت کا مدبر اعلی حسین تھا بالا شعور و عقل سے موت آئی اور آن کے قدموں
پہ گر پڑی موت آئی اور آن کے قدموں پہ گر پڑی آدم کی پوری نسل میں آدم کی پوری نسل میں ایسا حسین تھا بالا شعور و عقل سے میرا حسین تا پروردگار تو ہی بتا کیا حسین تا بالا شعور و عقل سے صلوات جو بل بلندر صلوات واسطے محمد و آل محمد بن ڈیرو کسانو متن امیر کڑی دی چو دعانی غختی دی چو فتحی غختی دی چو نرینا اولاد نشتا چو اولاد نشتا چوک بیماران دی ڈیر دسی کسان دی چا غاد پا ٹیبلو باندے نظرو نویر کئی زنا کسانو متن پسون روستی دی زنا و نور دسی سامان سامان روڑے دے دویا ٹول دو پارا یہ دعا کہو سے الہی کچک بیماران وی اگتا دے بیماری کربلا لامخا شفا ویر کی الہی کچک قیدیان دی دے حرام دے کفلے لخطیر اگوی تری حی ویر کی یو کاز دے ہنگری کی قید افتخار نمیگی الہی اگتا تری حی اتا کی الہی کچو شریح حجتو نوی تے براوردا کی کچو رزگار وی اگتا رزگار کی برکات وچوالے کی کچوک بھی رزگار دی الہی اگوی تا رزگار اتا کی کم کسان سے ٹریانو کی دی الہی اگوی ٹریانو کی پاس کی الہی چوت نظر نویر کڑی دی مذکرانو تا علماء تا یا مرکز تر وڑی دی الہی دا نظرات قبول و مقبول کی ز بلا بلا نامینا شم خستلی پدی سے ٹیم نشتا یو دوا کسان دی گودر والا دی تاگا قید دی وزائے کی الہی دا وڑا علی ازغار جان لما خواہوی تری حی نصیب کی الہی مو قوم تا اتفاق و اتحاد ویر کی ایمو زوانانو باندے رحم واکی ایمو کم شہیدان دی الہی تیو بخ کی ایمو کم زخمیان دی الہی تا ویتا شفا عطا کی دا کم کسانو منی زوان سپارا لے دے آغا او دا کم ناست جامی دی دویا ٹولو پا غصد دا پارا ایوا سورت المبارکت الفاتحہ کم کسان صدق مرکز کی خدمات کئی کمیٹے والا دی سبیل والا دی حسین اسکاؤٹ دی رضاکار دی ڈراوران دی ہر قسمہ کسان چوک خدمات کئی الہی دا خدمات امام حسین سے قبول و مقبول کی ہر قسمہ شر و فساد نے وسط لے کے الہی اگوی کچو رزگار نوی رزگار وتا تا کہ کچو رزگار وی اگتا برکات ورکی واچا والے کی ایوا بل فتحہ ولولی سے خدا امو علماء و مشتہدین و شہدہ و بخی اوس زاکر شفیق علی ته درخواست کوم تر راشي پختو نو حد وای شفیق علی صلوات اهل بیت محمد صلوات پریاد وکوا مظلومه حسین یا خدیم حسین بی بی را غلی دے یا دورور پکا بر وداری دلی دے یا حسین ورور سکینا پاتی شوا پتایی ویلی دیر سلامونا دی ما مرشد لسنوش کڑی پیالی دی دکا زڑکے مد اسل غل غلی دی
ما ویل چې دلبر بیل د ما یار دی ور پسې د عاشقانو غلغلې دي بے رہبر بدخیل پجنا نشے پجنا تا وطن گران بے وسیلے دی تیر وہی گم یرا جالو کی فن ہاشوے نا دیار دا مخشوغ لے دی کلستا لغم جارم کل خاندما لا چشمانو میں دو نہرات وی ویالی دی پزر گنو کی دیو آری پیداشی آو پا دنیا کی جاہے لال موزیان گان دیر دی شاہن شاہت جہان دیش پا قلوب کے شاہ سید میران پا جانان شوی تسلی دی یا حسین بر اہل بیت محمد صلوات زو ذاکر بہار علی وغم ملگرو تا درخواست کام تو راشی نوحاد ہوئے بہار علی بر محمد اہل بیت محمد صلوات اکبر زر پہ مزن گلے وچولی
او بل مورور حسین څه کوشو زول جانانا مود ساتر بوکرې پرېږدولی یو وخت راغلو موخي مو نه ووتلو ما د ورور خېمې په خاورو ولوېدلې یولسم په ورځې کې شام ته لاړو کونډي بوري په ځنځیرو وتړلې اے سردار علی بی بی ماتم کولو او عبدالله په سپینې ګیرې وختللې یا حسین بر اهل بیت محمد صلوات. اب میں اردو سوز و سلام کے لیے درخواست کرتا ہوں رضوان مہدی سے کہ وہ آ کے اردو سوز و سلام پیش کرے. رضوان مہدی. بر محمد والے محمد صلوات. ایک شور اٹھ رہا ہے کلیجوں سے آہ کا چہلم ہے کربلا میں حسینی سپاہ کا چہلم ہے کربلا میں حسینی سپاہ اور گنجے شہیداں دشت بلا اور بنی اسد کرتے تھے دفن شاہ میں سجاد کی مدد منظر عجیب آج ہوا قتل گاہ کا چہلم ہے کربلا میں حسینی سپاہ کا اور لیلیٰ کے بین سرکے لرزتی تھی کربلا لیلیٰ کے بین سرکے لرزتی تھی کربلا اور فردِ علم سے خشک ہوئی نہر القما ارے نوحا پڑھا جو لیلیٰ نے اس رشک ماہ کا چہلم ہے کربلا میں حسینی سپاہ کا ہر سر بریدہ جسم کا سر لے کے آئے ہیں اور قید ستم سے زخم جگر لے کے آئے ہیں ماتم ہے یہ رسول کے نور نگاہ کا چہلم ہے کربلا میں حسینی سپاہ کا اور مرقد پہ جا کے بھائی کے زینب نے دی صدا اور بھائی بہن میں قلب پہ کوہِ علم گرا تازہ ہے زخم سینے میں کوفے کی راہ کا چہلم ہے کربلا میں حسینی سپا
پاخا کا اور مقتل کی خاک فرش عذاب گئی حیات مقتل کی خاک فرش عذاب گئی حیات یعنی وہ خاک خاک شفا بن گئی حیات جس پر بہا تھا خون مدینے کے شاخ کا چہلم ہے کربلا میں حسینی سپاہ کا اور زینب کی سوز خانی ہے عابد کی ذاکری اور سینہ زنوں میں فضل ہے باقر بھی فضبی ارے سینہ زنوں میں فضل ہے باقر بھی فضبی ماتم بپا ہے دشت میں یوں دی پناہ کا چہلم ہے کربلا میں حسینی سپاہ کا چہلم ہے کربلا میں حسینی سپاہ کا مل کے باواز بلند درود پڑھ لیجیے گا ایک دفعہ زوز درخواست کوم احمد حسین او ملګرو ته تراشی پختون او خادو احمد بر محمد و اهل بیت محمد صلوات آو یا بی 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 سکینہ پر مون خود مو گلا یو سوئی او پو وسی آتم دغا کسا یو سوئی ضروری کمڑا شوم دیڑانگ زندان کی موت مظلوم پلار وی گیتا بیا یو سوئی ای از ڈیروئی غم کڑی ملانگا یا او وخرا بی تور خورو نا تانگا یا مخاخا نا کوئی دشم وطن کی بابا وطن تم جنازہ یو سو زخمی زخمی ہم زڑ مغزار خدائی ود موار کی غار کی ہر خدے وڑ لسنا مبی اخلاص نہ کوئی موج رنگا ولی جندیر سرائی اسوئی آئی کسلی مانو چنی خانی روڑی اووی آئی ماغوی گودوی گشواری روڑی شیرین تروری پویری نکوئی ما خور سغراتا داغا تخ پایو سو غریب بیترور کردی دسنا مسافیری بی بی پاچا غریب بیترور کردی دسنا مسافیری بی بی پاچا
داد اغوا خبره ده کله د مولا حسین لوټلی کا پیلا باند خلوشو خرابی تا وڑی بی بی کابر تا روغو وڑی بی بی تیائی غریب بی درور گاڑی دچنا مسا پیلی بی بی پاچا Yeah.
بر اہل بیت محمد صلوات. خدای تو سے بندی برکات کی دوا کسون دیر روان دی خاص کر دی طرف کسون تو بالکل اخ طرف زوی نشتا یو صلوات واسطہ وے دا کسون لگ لگ را مختا شو بر محمد و اہل بیت محمد صلوات لگ لگ را مختا شو تو راست کوم کسون رسیا ہوئی تا زحمت نوی یو بل صلوات واسطہ محمد و آل محمد بند بقائے دین کی ضمانت کا نام ہے شبیر. بقائے دین کی ضمانت کا نام ہے شبیر. عمل کا رشد و ہدایت کا نام ہے شبیر. کمال حق و صداقت کا نام ہے شبیر. یزید نام ہے ہر دور کے سرابوں کا. یزید نام ہے ہر دور کے سرابوں کا. ازل سے ٹوس حقیقت کا نام ہے شبیر. اب میں خطیب آل محمد جناب علامہ آقا حیدر تقوی صاحب سے ملتویس ہوں کہ وہ رونق افروز ممبر ہو اور مصاحب امام حسین علیہ السلام بیان کریں. علامہ سید آقا حیدر تقوی صاحب.